سٹیج پر ہماری اس نشست کے مہمان خصوصی امام الاولیاء، مرشد العلماء، شیخ التفسیر حضرت مولانا محمد عبداللہ بہلوی رحمۃ اللہ علیہ کے جانشین، پیر طریقت، رہبر شریعت، حضرت اقدس حضرت مولانا الحاج خواجہ عزیز احمد بہلوی صاحب دامت برکاتہم العالیہ، مسند نشین خانقاہ بہلویہ شجاع آباد تشریف فرما ہیں۔ انشاءاللہ نشست کے اختتام پر آپ رقت آمیز دعا ارشاد فرمائیں گے۔ وکیل صحابہ، جبل استقامت حضرت مولانا محمد اعظم طارق شہید رحمۃ اللہ علیہ کے بھائی حضرت مولانا محمد عالم طارق صاحب دامت برکاتہم العالیہ تشریف رکھتے ہیں۔ انشاءاللہ ان کے بیان سے قبل چند لمحات کے لیے آپ حضرات کو گرمانے کے لیے اور آپ حضرات کو جگانے کے لیے تشریف لاتے ہیں محسن المدارس حضرت مولانا حافظ محمد نواز صاحب کہروڑ پکا والے۔ تشریف لاتے ہیں حضرت مولانا حافظ محمد نواز۔ السلام علیکم بھائیو۔ تعارف اوندا کرایا ونڄے جیکوں ڄاݨدا کوئی نہ ہووے۔ میں تاں الحمدللہ ثم الحمدللہ ڄاݨی پہچاݨی ہستی ہاں۔ آکھو تاں بے شک۔ ہݨ تہاݙے سامݨے ایویں سمجھو او ہستی آ ڳئی ہے جو اللہ نے چاہیا نا، ایہو جیہا بیان کریساں جو رستہ ہی بھل ویسو۔ کن ویسو؟ انشاءاللہ سارے 4 مہینہ واسطے رائے ونڈ ویسو۔ آکھو دا انشاءاللہ۔ تھوڑی جی اچی۔ بس زیادہ زور نہ لاؤ۔ اتنا زور لاؤ، تہاݙی آواز صدر تھاݨے پہنچے، اتھوں پولیس آ ونڄے، میں بھڄ ونڄاں، تساں سارے پولیس پوو۔ آکھو انشاءاللہ۔ دوستو، کافی دیر توں میں کوشش کرݨ پیا جو میں سٹیج تے آواں۔ بھائی نسیم صاحب بادشاہ ہے، آکھے چھوٹے چھوٹے مولوی مک ونڄن۔ ول توں۔ انہاں کولوں ݙر لڳدے، تہاݙے کولوں میکوں کوئی خوف کائے نہیں۔ جیہو جے روح، اوہو جے فرشتے۔ آکھو بے شک۔ لکھاں مبارکاں میرا بھرا، تیرا میرا مقام اچا، تیرا میرا پروگرام اچا، مذہب اسلام اچا، جیڑھی کتاب ملی ہے او قرآن اچا، جیڑھا نبی ملے او خیر الانام اچا۔ اللہ جیڑھا اچی سبحان اللہ پڑھے ہیں سال کوں حج کرا چا۔ جیڑھا ہولے سبحان اللہ پڑھے کوں 2 سال لیٹ کر چا۔ اوئے سادے لوگو، میں ہاں سیاسی بندہ۔ ہݨ ایسیاں مشیناں اور آلے آ ڳئے کہ اسلام آباد آلے اے نہیں جو صرف چاہون، او مشیناں لائی ٻیٹھے۔ ہݨ ݙیدھے ٻیٹھے، جیڑھا سبحان اللہ اچی پڑھسی سویرے اندر ہوسی، جیڑھا ہولے پڑھسی بچ ویسی۔ لکھاں مبارکاں ہووے طالب علمو، علم دے طلب کرݨ والو، کتنے خوش قسمت ہو، اڄ تاج پا تے کیویں سوہݨے لڳدے پئے ہو۔ تے جناب دے علم وچ ہووے، جتھے چندہ نہ ہووے، میں کوئی تقریر نہیں تھی۔ اے کائنی جو ضرورت ہی کائنی، ضرورت ہے۔ آکھو انشاءاللہ۔ ہک استاد صاحب ہن، انہاں آکھیا، میرا پتر، بیان کیتا کر اللہ دی رضا واسطے، کوئی شے کہیں کولوں نہ منگیں۔ ڳیا بیان کیتوس، مجمع کوئی سخی ہا تہاݙے ورگا، انہاں روپیہ نہ ݙتا۔ ٻئی جا بیان کیتوس، انہاں کئی شے نہ ݙتی۔ تریجھا بیان جو ادھا مکا، آکھے دوستو بزرگو، مجھے تو استاد نے روکا ہے کہ نہ مانگنا، آپ کو کس نے روکا ہے کہ نہ دینا؟ چندہ نہیں کرݨا۔ پر ایں کراہے میرے بھائیو، جیں ویلے گھر ویسو نا، گھر ونڄݨ کول پہلے او دفتر اچ ماشاءاللہ ناظم اعلیٰ موجود ہن، رسید کٹوائی ویسو، اچی آکھو دا انشاءاللہ۔ تھوڑی جی اچی۔ ݙیکھو پروگرام، ݙیکھو رحمت خدا دی، ݙیکھو ایں جوان دی محنت۔ تقریباً ہک مہینہ لاہور داخل رہ ڳئے، ول جو آئے نواں جوان بݨ آئے۔ تساں ہݨ سوچیسو مولانا عالم طارق صاحب کافی دیر دے تشریف فرما ہن، اے جلدی کیوں آ ڳئے؟ اے جلدی ایں واسطے آئے، ہݨ میرا بیان سݨسی، ول پکیسی، ول تہاکوں سݨیسی۔ آکھو انشاءاللہ۔ ڳل مکاواں، اچی آکھو نبی اعلیٰ۔ کیوں جو لوگ ٻاہیں چڑھا تے آہدن، اے مولانا سیف الرحمن درخواستی، مولانا حبیب الرحمن درخواستی، اے درخواستیاں دی جیڑھی پارٹی ہے، نبی کوں نہیں منیندی۔ میں کہ ٻیا تیرے پیو کوں منیندے ہیں؟ میکوں آمنہ دا لال منینا، کائنات دا سردار منینا، امت دا وفادار منینا، سارے نبیاں دا معراج فرش تے منینا، ایندا معراج عرش تے منینا۔ ماشاءاللہ۔ اور ݙسا ݙیواں، میں پراݨا تجربہ کار ہاں، جیہو جے حالات آ ونڄن، ݙو قوماں بکھ نہیں مر سڳدیاں۔ ہک پولیس والے دوست، ہک اساں۔ پولیس کھڑی ہے روڈ تے، سائیکل موٹر تے، رک اوئے، رک۔ کاغذ ݙکھا، کاغذ درست۔ ٹوکن ݙکھا، ٹوکن ہی درست۔ لائسنس ݙکھا، لائسنس ہی درست۔ روٹ ݙکھا، روٹ ہی درست۔ آہدے اڳلے پہیے اچ ہوا کم کیوں ہے، رفتار تیز کیوں ہے، کڈھ 200 روپے۔ لڳی ہے تے روز دعا منگدا، ربا چینی مہانگی نہ کریں۔ جے 100 روپیہ کلو چینی تھی ونڄے، مولوی دا حلوہ کہیں دا ابا ہی نہیں روک سڳدا۔ آکھو جی انشاءاللہ۔ زندگی باقی، ملاقات باقی۔ دلی دعا کرینا، فقیر آدمی آں، تہاݙا پراݨا خادم آں۔ انشاءاللہ جے تئیں زندگی رہی، ہک ٻئے نال نبھیسوں۔ آکھو انشاءاللہ۔ اے تعلق ہے نا۔ لوکاں دے تعلق ونڄ تے ݙیکھ، تیکوں کیا پتہ؟ سادے لوگ تھئے ہوئے۔ میݙے علاقے لڳدے پئن میلے۔ جیڑھے میلے تے ویندا پیا ہووے، ایندی ٹور ݙیکھ۔ جیڑھے واپس آندا پیا ہووے، ول ایندا ٻتھاڑ ݙیکھ۔ ساری ساری رات جاڳݨا۔ تے لکھاں مبارکاں ہوونی، رحمت والے خدا دی رحمت ݙیکھ، ݙو ترے کݨیاں سٹیندے، ربا کیوں؟ فرمایا، اے بندے ہن گرمی اچ، انہاں کوں گرمی نہ لڳے، رات ٹھنڈی بݨا ݙتی اس۔ آخر اچ ایہا دعا ہے، اللہ کرے ایویں قیامت تک اے آبادی ایویں شاد تے آباد رہوے۔ تساں ایویں ماشاءاللہ قیامت تک آندے تے سݨدے رہو۔ تے ہک مہربانی کیتی کرو، ݙو ترے کݨیاں آ ونڄن تاں اٹھی نہ پئے۔ وآخر دعوانا، ہک میں سماں بندہ، اوکوں بس کرݨ دا ݙا نہ۔ او ڳیا آکھے، او مولانا اسد صاحبا، اے میکوں طریقہ تے ݙس، تقریر کیویں مکاواں؟ او آکھے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اے تقریر the break. عقل دا میری کلی موٹا ہا، پکیندا ڳیا، پکیندا ڳیا، جو تقریر شروع کیتس، او لفظ بھل ڳیا۔ ان تک آوے، ان تک آوے، او لفظ زبان تے نہ آوے، بے ساختہ ایندی زبان چوں نکل ڳیا۔ آکھے، انا للہ و انا الیہ راجعون۔ السلام علیکم۔ اب تشریف لاتے ہیں وکیل صحابہ و اہل بیت، قاطع رافضیت، حضرت العلامہ مولانا محمد عالم طارق صاحب دامت برکاتہم العالیہ، مرکزی رہنما اہل السنت والجماعت پاکستان۔